ሰላም ነጅር ነገሬ ተኸታተልቲ ከመይ ኣለኹም ለይ ኣለኸናለይ በተለይ ደቂ ኣንስትዮ ኣነ እግዚአብሔር ይመስገን ሰላም እየ በዘዊ ገፀይ ዓጅዕጁ ኣብ ምድቃሴ ከዚየ ተላዒለ ንማዓንቲ ስላሴ እዩ ርእሰይ ብጣዕሚ ሕሙን ድብርብር ኢልኒ ሎማዓንቲ ባይዘወይ ኣብ ደገና ኣለኹት ሒዙ ርእሰይ ልሕመኒ ነይሩ ምሽ ሓደ መዓልትኛ ሕልፍ ኢልኻ ኣብ ስራሕ ዒጥ ልብለካኞ ብስንኻ ትሰርሖ ከም ዓይነት ስምዒት ማለት እዩ ገዛ ትተርየኩምሞ ታይሞልኩም 4-3 ቆልዑ መፅኦም ሕምስ ስለበልዎ እዩ ልመስል ዝረዝሮ ካብ መጀመርያ እስካብ መጨረሻ ምሳይ ፀንሒኹም ኣላዒለ ቡና ናይ ስላሴ ከሽከሽ ዘቢለ ምናምን ሓቢርና ንፀኒሕ ኢና ገዛ መኽሪአኩም መጀመርያ ተፅረኸ ወላ ኸሪአኩም እያ ጽዋ ይውሊዋ ከውዚ ወድየ ማለት እዩ ብዙይ አጋጣሚ ግን ኳዓ ፅሐክን ግን ሎማዓንቲ ስላሴ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ኳዓ ፅሐክን ይብልኪ ኣቀማምጣ ገዛ ኢለ ቀይረዮ ከምዚ ገይረዮ ሶፋ ኣብ ፍርቂ ማለት እዩ ካብኡ ፍርናሽ ብጣዕሚ ኢና ንፈቱ ካብ ሶፋሲ ይድብር እዩ ፍርናሽ ኣብ መንጎ ሶፋ ወይ ከዓ ኣብ ሳሎን ፍርናሽ ምቕማጥ ብጣዕሚ እዩ ዝድብር ግን ነፃነት ንህበና ማለት እዩ ኣነ ዋላ ደስ ልብለኒ ኣብ ዓራት ኣይድቅሲ ኣብ ፍርናሽ እየ ልድቅስ ዋላ ኣብ ደገና ኣለኹ ማለት እዩ እናለኸሞ እዩ ኩሉ ግዜ ፍርናሽ ንገብር ለና ደሞ ፅቡቅ እዩ ብዓብይ ቀለለይ ሶፋ ንኸይረስሕ ገለለ ቆንጆ እዩ ይሕግዘካ እዩ እና ብጣዕሚ እዩ ደቢርኒ ነይሩ ገዛይ ከምዚኣ ገይረ ኣፅርይ ኣቢለ ምንፃፍ ግን ክገብረላ እየ ምንፃፍ ኣጋጣሚ ይክነግፎ ደገ ውፅአዮ ስረሲዐዮ ምንፃፍ ኣንፂፈ እየ ቡና ከፍልሕ ደስ ይብልኒ በይነይ ስለዝኾንኩ ከዓ ይኸው ምንፃፍ ኣንፂፈዮ እኒሆ በይነይ ስለዝኾንኩ ከዓ ሓፃር ቡና እየ ከፍልሕ ካብኡ ሰብስክራይብ ግበሩ ኣይበልኩኹም ሕዚ ግን ግበሩ ኢኹም ሰብስክራይብ እዚ ቪድዮ ክትኣትዩ ከለኹም ከዓ ላይክ ግበሩለይ በተለይ ሕዚ 10,000 ከኣትየ ኣብ ቀረባ ናበልኩ ኣያቲ ዙርያ ሰብ ብዙሕ እዩ ግን ኣይርደአኒ ሰብስክራይብ ግን ኣይትገብሩ ማርያም እንታይ ይጎድለኩም ዕዊና ኣብ ዓዲ ኮይና ንሰርሕ ስደተኛ ኣሕዋትኩም ኣብ ደገ ሰልችዩና መፂና ኣብ ዓድና ክሰርሕ ብዙይ ኣጋጣሚ ናይ ብቻ ዘይኮነሲ ብዙሓት ኣሕዋተይ ተስፋ ገይረን ወላ ብውሽጢ ልሓታን እኒዋ የሮ ሓፍተይ ትኽፈል ደ እስቲ ክኽፍሊት ንገርና ዓድና ኣቲና ዩቱብ ክንሰርሕ ንደሊ ኢና እሞ ንገርና ልብላኝዋ እና ኣነ ቅድሚኻ ዝተኸፋልቲ ይኹንኪ ግን ተኸፋሊት ያ ጎርኒ ምንም በቃ ቪድዮ ተርኢ ሰብስክራይብ የለይ ላይክ ኣይትገብሪ በተለይ ኣብ እንትን ከኣቲ ከለኹም ሸብሸት እያ ላይክ ጎር ተባሂልኩም ኣይትገብሪ እና ስለምንታይ ሓንቲ ትግራወይቲ ተጋሩ ኣሕዋትኩም ሲ ኳይ ክንሰርሕ ደሊናስ ካብ ጎረቤትኩም ባቶም ሃሮ ማርያምን እሳቶም ብጣዕሚ እዮም ኣይተሓሳሰዱ ኣዋና ግን ክርድአኒ ይኽእሊ ተጋሩ ኣሕዋትና ብዙሓት ከዚ ዩቱብ ክሰርሓ ላደለያ እየን ሓቀን ለየን ኣብዚ ካብ መናገድያ ብዙሕ እዩ ዘድሊ ስራሕ ክትከፍት ከለኻ ስራሕ በተለይ ኣብ መቐለ ኣብ ውቕሮ ማለት እዩ ገዛ ክራይ ለ6 ወርሒ ከፊልካ ገዛ ክራይ 6 ወርሒ ማለት ልዕሊ 100 ገለይ 180 ኣከባቢ እዩ እሱ ጌርካ እውን እቲ ስራሕ ክዕውተካ ይኽእል ለይክዕውተካ ይኽእል ዩቱብ ግን በቃ ኦልሬዲ ክፍሊትካ ማለት ኣነ ዋላ ይመኩር ልሙኮር ኣሕዋተይ ክመኽራኒ ከለዋ ቀፃሊ እንተሰሪሕካሉ ብዘይ ገዛ ክራይ ብዘይ ምንም መናገድያ ሓሪፍ እዩ ይብላ ማለት እዩ ኣነ ከዓ ቃል ይኹነኒ እንድሕር ኣነ ተጠቃሚት ኣብ ዝኾንኩሉ ሰዓት መፅየ ብዙሓት ኣሕዋተይ ለክሰርሓ ከተባብዕ እየ ምክንያቱ እንደዚ ቅርሽኝና ዓዲ ተኣተናስ ይኣኽለና ደ ህዚ ንገዛ ስሪሕናስ ለለቑሑ ገናኘኹም
انتن تايل بهال من ناقد يالي الليلن ليش نغنيوا لا تنتسفخ هو يلدلي بالتالي أنا اللي علمان سدتنيا أو سدس للنوركو سدتنيا تات أحواتي كالتوابع قلت خوينا منهم كي حواهو كنا قرمو أنا الوضع هو درجة كبت حقيقي يلدلي بزي من ناقد بزي قال بقى كنت حوابرني يلدلي بزحت لطيق عن اللي كن تغفلتي هون كخبلن كله هون مرة خمسو مورالنس انتن دي يخون إلى خاي سمعني إنه بحتصير جن أعوينا يلو له 10 شحوتينا وقاروا لا يطرح زي كنت يوتيوب لصراحة حواتني أبو مليان قدفوني صراحة لأهم بيزوي بتلي ودقة 8 7 أو دقة خونكم تكاتاتوا لنا بتلي ودقة لكم من ما يقول لكم بتلي دقة نستي واي فاينا الدعراوي إن من أي يقول لكم دسلو لكم صراحة لكم تسألكم يخيلية دقة واتي خاقة لمغرات مرة نديل دبرني جن أو كذا خوينا دسلو لكم نقرك أوروركم يخيلية أتهواوعنا إنا القدم بولو أوزي أبونا حتى أربونا إيلا في اللغة بايزوي بيني سلازخون كوية بعل بيتي سلازي إلا تزهل لنيرو كمزي أول تاونا باركة يلفتو كامو يخاف اللحنيرة بزي قات أمون دك أنستيات تنسرح مرر لولكن ناتنا سرح رأيو ياويو ونبلعو غزال لعلكو قلقوركو أو زيون بطعميو سرح خبيد كولكن يدلي بسرح التلعالله بزحات أحواتي أبزحالة في فيديو بتلي بزعوات مالالا السرح ناي 300 ناي 800 معرئي النجاز أنا قلت لا سميعكن أزي حزي هوني أنا هله لخمويو ناي 800 السرحة قليل سرح نيرو ناي كلتا ناي 300 اللي ربع سرح له كبيد لسرحه نيرو أو خوينا برقص بطعمينا نسس انتن كوننا إنا نبل لخاردسي يتغمنا دو أو زي قرص للغوني بايزوي قابل قبر له قر عدنا أي تخالي ناتا إنا نبل لخاردي يتغمنا إيو 300 بعد خوينا يتغمنا إنا نبل أي فلت أني قن ماريمن مالتي عدنا أتوا خمايل والأحواتن كنقرغني دخام لدحري لدحار بطعم إيو لدكم ناس 300 خوينو تنشم انت مريت كنت ناي 3 قحفو يخبلكن لدلي مخنياتو دخامنيو حمامنيو خلينيو السوق من اللي سالخاي خيليت إنها جن أي فلت الناي أي فردكني جن كواناون كتمهارانيكن أنا سمعتاتي نجركن عدم سمت أهو كوفي لجزاو إلى يلدخمني من ما يسرحي بزيقات أم لا أي مسرح حشني ولفو يلتحزني سرح جميرة نيرة مالت يقدم يلقن رأسي فلسات أي خيلي صحاي كتصورو أي كيلي حز إيجن كم خوينا دحر سدات زي كم أقول لكن له نايوشت إلى كاف لكن له ختم مهارلو كوجن ناس بزح عمت سدت نور هو أموات أبعد درجة نايدو يخون إلى الحسب برقص لنا يوم هنا أنا خد كله سدت بعد تعيننا إنيرة إجزاوير مسجن ولا نفسي كل نجاري 5 إنيرة ولا ميزاني 5 كم تخلخون 4 كلتا يمت يا 4 كلتا يطرح لي كونس ولا زيكو سخي خالكي نا بحط يرسح مطين نسلنا كيلو حنت حفتيك ساعات أخيلنا تبتب كنولسي وننا طفي قليلة أوكي أنا نور هو طبيتو همزنا رح تصحف علي كل خندسي لولني أنا نور هو بوتايو تبتبيت بلا كل يترف كودخن مليخن ناس رح خيدا يولكن لي يربح سرح تخوين الدوريو ماريا من ليتك أتريس للترف أنا يخوني لحلفلنا أجزاوير ناتنا تقوميت لنا كنك إيرينا يولكن زي أخن ملا أنا بالنبي بدحرين دكم لنا خلي سلزي بحتصيرو عكن لا سرحة اللي يربح قرشة خوينو دوريو ساعات أخيلنا نابلخا تبتبنا الخونة خد في خا مقبي كيبل عخا اللي مخاد دك أنستي أحواتي نالو معنت فيديو زينيرا بزي قطامي كيك زي مالتيو أنا بدقن هاللهو أي كيكي زريك نزلو هاو دقن هاللهو راح زن جزاي حصب جزاي مسح يولول يتصرم بي نمج مسرح نكيكات مسرح أي قدس اللي نيرة
ግን በእግረ መንገድ ክነውዚ ክትመሃራ ለለክን ዓመታትኩም ክሰርሓ ከለዋ ኬክ ረአያ ኢኸን ጠምታ ኢኸን ኣስተዋዕላ ኢኸን ምክንያቱ እዚ ዳኬክ ከተውፅኣ ወይ ከዓ ኣብ ዳኬክ ክትቆፅራ ልለዓለ ገንዘብ እዩ ካብዳ ጨጉሪ ቤት ካብዳ ገለ እሱ እዩ ልለዓለ ናይ ምግቢ ኣሰራርሓ ናይ ኬክ ኣሰራርሓ ብጣዕሚ እዩ ልለዓለ ኣነ ናይ ምርኣየይ ንእሽተይ ጎዲእኒ ክሰርሕ ይደሊ ግን ኣይረአኹይ ኣብ ደገ ኣይግደሰሊ ነይረ ስራሕ ምስ ኣበላ ምስ ወዳ ዓሞታተ እየ ልኣቲ ነይረ ሕዚን ጎና ጎኒ ኣሕዋተይ ኣብዚ መፂኻ ክእለት ልመስልዎ ሞያ ልመስልዎ ስለዘየለ ዓሞታትክን ክሰርሓ ከለዋ ረአየአኒኽን ኣስተውዕለኒኽን ሞያ ተኽኢልካ ወዲቕካ ኣይትወድቂ ዓድኽን መፂኽን ክትሰርሓ ስለ ትኽእላ እሱ ጥራሕ ይኾነ ሜክኣፕ ከዚ ጨጉሪ ሜክኣፕ ናብ ዓይንኻ ቅርኒ ግዛዕ ምዛዕ ላብ ዓይንኻ ልኣቲ ዝለታ ኢልበሃል ተኣምልልዎ እሱታት እውን ረአያ ኣብዚ ብጣዕሚ ሓያላት ሰራሕተኛ ክትኮና ምእንታይ ዋላ ናብ ዕለኽን ተውፃ ዋላ ዳሰብ ቆፂርክን መዓት ቅርሺ እዩ ዝርከቦ እሞ ጠምታ ኢኸን ኣስተዋዕላ ኢኸን ናሎማዓንቲ ቪድዮይ እዚ ነይሩ ብደስ ዝበለክን ብምንታይ ዓይነት ቪድዮ ክመፀክን ኣብ ኮመንት ፀሓፋለይ باي باي سبسكرايب أيترسع لايك أيترسع حواتي لسرح سبلة بدقامي التوابعة يولكن مغنيات بزحت حواتي يوتيوب بتالي بزحت حواتي شحقت واني ساعات قال خوينا اللي بلانيوا الناب بيزاخن حجز أني لكن تلي دك أنستي حواتنا ستايس أبدأ جزء لخنسي زوانا نحلفنا يوس تحلف اللخن الناس نساتنا نمنتايس نين التبابع 10 تشحمت أحس كبدي هونيك اللي اليومو أو صحنا كاو بنانا بيزوي كلتا قاديحة كلتا بنا عند ستيا عند خامي كوينا من مقبري خيلي كفل حخال أي مالتيو تصبغون عاخن بالطعم يفوتو لبلكن إنها مشت بلاي بيقانينا أتي كوا